ድምጽ ህዝቢ ድምጽ ትግራይ ድምጽ እምነት ፍኖተ ብርሃን ድምጽ ህዝቢ ድምጽ ትግራይ በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሃዱ አምላክ ዘለዓለም ስላሴ ዝጠቅመኩም ሕዚ ምረጹ አምላኽና እግዚአብሔር ብግዲ ወጢጡ ወይ ከዓ ብግዲ ይኮነን ዝገዘአና ሎሚ ንዓኻትኩም እዛ ምርጫዛ ዕድል እዚኣ ሂበኩም እኒኦ ብሂወት ዲና ክንነብር ንደሊ ዘለና ወይስ ብሞት ብመርገም ዲና ክንነብር ንደሊ ዘለና ወይስ ብበረኸት ምርጫና ሎሚ እንታይ እዩ ናይ ህዝቢ ትግራይ ምርጫ እንታይ እዩ ናይ ካህናት ትግራይ ምርጫ እንታይ እዩ ናይ ሰባክያን ወንጌል ምርጫ እንታይ እዩ ናይ ሊቃውንት ምርጫ እንታይ እዩ ናይ መናእሰይ ምርጫ እንታይ እዩ ንባዕልትናን ንውሉድ ደቅናን ክንመርጾ ዝግበአና ሕዚ ብዙሕ ዋጋ ከፊሎም ዋጋ ዝኸፈሉልና ናይ ደም ዋጋ ናይ ህይወት ዋጋ ዝኸፈሉልና ረሲዕና ንሕና ከይንመውት ኣብ ስልጣን ምንቲ ክንጸንሕ ቤዛና ኮይኖም ሓሊፎም እዚ ዝገበሩልና ደቅና ይኹን መራሕቲ ሃይማኖትና ይኹን መራሕቲ ዝኾኑ እንታይ ጌርናዮም ንጸልሞም ኣለና ልምምድ ቤተ ክርስቲያን ዘይኮነ ነገር ክንገብር ዘይኮነ ልምምድ ክንእትሕኽ ንብል ኣለና ተኣምላኽ ዝጽየፎ ጸገም ኮይኖምና ዝኔው ክሕደት ስስዕነት ጥልመት ፈታዊ ርእስነት ግዕዝና ጉቦ ሙስና ከምዚኦም ዝበሉ ንህዝቢ ዘጽርጽሩ ዘለው ዞም ከምዚኦም ዝበሉ ጣዖታት እዮም ንህዝብኻ መከራ ወዲቁ እናሃለወ ንስኻ ፈታዊ ርእስን ፈታዊ ሓረግን ፈታዊ ዓልየትን እንዳኾንካ ምኽያድ እዚ ጣዖት እዩ ምእንቲ በሃማት ምዝራብ ምሳኣኑ ተማጎተሎም ፍትሒ ሲኖም ዝንከራተቱ ተማጎተሎም በዓር ምርጫኹም ሕየቕ ምጥዋ ህዝብና ህዝቢ ትግራይ ይኹን ምርጫ ሎም ይኸምጣዘሎ በበይኻ ክትከትደሊ ምርጫኻ እንታይ ከም ህዝቢ ትግራይ ይኹን ከም ቤተ ክርስቲያን ትግራይ ከመይት ምርጫና ክኾን ዘሎ ምእመናን ክርስቲያንስ ከም በዓል መን ክትኮኑ ኢኹም ትደልዩ ዘለኹም መናእሰይስ ከም በዓል መን ክትኮኑ ኢኹም ትደልዩ ዘለኹም ደቂ ኣንስትዮ ደቀይ ከመይ ክትኮና ኢኹም ትደልያ ንስኻትኩም ነቲ መንገዲ ሓጢኣት ምረፅዎ ንስኻትኩም ነቲ ግፍዕ ምረፅዎ ንስኻትኩም ነቲ ጉቦ ምረፅዎ ንስኻትኩም ነቲ ትገብርዎ ግበርዎ ኣነን ቤተይን ግን أنت هذا خصام عزيز حنكاس لبي زلك إيقوا حنكاس التحساس في سكات نبر لو مي حنكاس التحساس بايد لينا حنكاس التحساس باقتير وين هزبنا نصر على ما ينبركا نصر رأي ينبركا هذا فلاسين تحرمهم كشب رأيين بعلمان يعشوا تاي تاريخو أبوتات ناس يحفظوا لنا هذا قشيز يخشكم كله مس نمنتاي كم زحزة نمنتاي كم تقبلا تا خينت كليريا مصحف قدس من تعباجعو من تتمواس عمله زهابو بيزازخون كي يقفعو كي يشقونو شقونتر رجستن كي يبلعوهم كي يساقيوهم أمباسادر قويتا خوينهم فتحتي زيادة خنت تتحيزه على بلزيا ويتامر يفتن داوله زيادة خده جزان تراي نخده علكم دوركم من داوله خرب الله يكون كش بالزمن زيو بكل مداي بوقتم سلطنة زبال سجى بوقته بهفتون صروي عب صبو جزا عب صبو دمز زلوا مستم دكتوراتنا مستم سبع هفتز ورادر خقص صام زخل على بلزيا كشيلنا هيونا يوز بالله ستة زي بقولوا ما يزدرارو قشي نسحبو خوين كخطري خلغان هافتام كقصص اي خلن نتموري يزبل كقصص اي خلن نتهافتام كقصص اي خلن تاي قداس يبن دخون يكون مطمطميا يبن دخون داولق نعو حشكر هافتام حشكر كوينو تساقي كويز نبر سلازي كاهناتنا كن هافتامات كونلو هذا غيزي እግዚአብሔር هذا غيزي بعلي يتبل لاتنا حزب شجر رسي نكونو كوبيت ክርስቲያን ቀትር ቤተ ጣዖት ቤተ ጠንቋሊ كل التلم بيت حز كهان تكون كهان كن
ዲያቆን ተኾንካ ዲያቆን ኩን ሰባኪ ወንጌል ተኾንካ ሰባኪ ወንጌል ኩን ምእመን ክርስቲያን ተኾንካ ክርስቲያን ኩን መን ፈቂዱልካ በዓል ሓዳር ሓንቲ ብሓንቲ ፀኒኻ ትነብር ሓደ ኣገልጋሊ ንኽልተ ጎይቶት ክግዛእ ኣይኽእልን እምበኣር ንእግዚአብሔርን ንገንዘብን ክትግዙ ኣይትኽእሉን ኢኹም አለበለዚያ በምን ይሆንልካል ንስኻትኩም ወንም ንገንዘብን ንእግዚአብሔር ክትግዙ ኣይትኽእሉ ገንዘብ የድልን ማለት ከይመስለካ ገንዘብን አኻዝ ገዛካ ከይኮነስ ንስኻ ሚንስካ እዩ ተሰርሐሉ ስራሕ እዩ ሽግር ዝኮን ዘሎ ገንዘብ ንዓኻ እንተ ተቋጻጺርኳ ስለዚህ ገንዘብ ተሓደር ገንዘብ ሎም ብፍላይ ሎሚ አቡነ ዲን ቀቲሉ ገንዘብ ይወስዳሉ አረጊ ተቡ ገና እናሃለው አረጊ ተዲዩ ገና እናሃለውት ማዓዘያት ሞት ተረሊ በመርዝ ተረሊ በገለቃታት ይሉ ገንዘብ ንኽብል ወለዱ ዝቀትል ወለዱ ይመጽሉ ወለድ እንታይ ቀረየ ንገንዘብ ክብሉ ደቀም ዝሓዱ ወልዮም እዮም ደጋጊ መዛር ወለኹ ገንዘብ እዚ ገንዘብ እዚ ሓደገኛ ሞት بسنك هرفان جنزب كم من جدي إتا أمنت وسي أميو بسم الله وولد ومنفس قدوس أحدو أملاك زلعالم سلاسي زتقمكم حزي مرسو كوراتن عملو خرنعات عالم كوينكم نزي منفساوي بروغرام اتسعو بملؤكم لألو خلون كرم خلون تقول زكالو أملخنا اكزيابشر لمون كم تمالي بسلامن بتعنا نحليو نبز على تزيان ساعات زيان نبصحو بزحزي تقسكو رأس تمرتنا حبرنا خنصنح كنمهار كمهرنا خقصصنا من قدون خريئنا سلازدالونا كبرن مسقانا نعو يخوننا بالكو نعاقاتكم ون عملو قدرنا عالم نزل بروغرام زيون تسعبو عبزز اللهم هو اتوهاب السلام ابوز العالم عملخنا اكزيابشر بسلام بتعنا نخلوكم نخلنا ونخلونا قدوس فقادو يخونلنا كوران كوراتن نايلم معنت ملختنا حدنا رسنا نمرمرلو رسنا مرميرنا مريجانا نستاخللو رئيس تمرت مأخل قرنا نمهار سلازخونا اكزيابير أملاخ اتحاكز خونا قالو نخن مرز اتين السوز نقرنا قالو نخن دمز كن سمعنا ونخن تكبر حزون نعيخون عخاتكم نخقل صلنا نخبره رهلنا نخمعدنا لبنا نخقنعلنا ايمرونا نخفتلنا እግዚአብሔር አምላኽና ከንብሕጾኖ ይግበአና አይሞት ወሃብ ጥበብ ገላጽ ምስጢር እግዚአብሔር መንፈስ ቅዱስ ጥበቡን ምስጢሩን ንኹልና ይግለጸልና ዝጠቕመኩም ሕዚ ምረጹ ዝቃል እዚዩ መጽሐፍ ቅዱሳዊ ቃል እዩ እግዚአብሔር አምላኽ ንወዲ ሰብ ክፈጥሮ ከሎ በዓል ሙሉእ መሰሉ ተጠቂሙ ዝደልዮ كمرز بزخيل من قدي فتيرو أب أوريز فترة كم عرف حدا قصري سران شدشتن جميرنا تي نزرقن زيرقن كم منبار ثاب زي منبار نام منبار رمسيز فترة إجزاء أملاخ نسب ويدماس نسب بملكنا كمثلنا نفتري له حسيبو ويتزاريبو ذي كريمو نتقداماي ويدما نتومنا مجمرتا ابوتاتنا ابونان ادنان وينونا ابونا ادامن انونا حيوانن كفتر كلو استزارو قال انا نري زلنا ስለዚህ የብዚው በመልከ አምላኽ በምስለ አምላኽ ዝተፈጠረ ሰብ ምዃን ንፈልጥና እዚ ክቡርን ልዑሉን ዝኾነ ካብ ኩሎም ፍጥረታት ብሉጽ ኮይኑ ዝተፈጠረ እግዚአብሔር ዝፈጠሮ ሰብ ከዓድማ በዓል ሙሉ ነፃነት ገይር ፈጢር ወይ
ኣብ ኦሪት ዘፍጥረት ሕዝውን ኣብ ምዕራፍ 2 ቁጥር 7 ኣፈጣጠሩን ዝሃቦ ጸጋ ፍልጠት ምጥቀት ክገልጸልና ከሎ እግዚአብሔር አምላክ ካብ ምድሪ ሐመድን ደቅ ሰብን ወድ ሰብ አምጽዩ ከም ዘዳለወሞ በአፍንጭው ድማ ናይ ህይወት እስትንፋስ ኡፍ ከም ዝበለሉ እቲ ደመነፍስ ጥራይ ወይ ታበርባዕተ ባህሪያት ዘምጽ ዝፈጥሮ ሰብ ከዓ ድማ ሕያው ኮይኑ ከም ዝተንቀሳቀሰ መጽሐፍ ዘርደና ኣብዚዮ አርባዕተ ባህሪያት ስጋ ንብሎም ካብ ምድሪ ምድራዊ ታብ ሐመድን እንካብ ሐውታማይን ካብ ሐውን ካብ ነፋስን ባህሪ ሐውን ባህሪ ነፋስን ሐመዳዊ ባህሪን ወይ ታብ ሐመድን እንካብ ማይን ተበርባዕትዮም ባህሪያት ስጋን ከላይ ከአድማ ካብ ሰለስተ ባህሪያት ነፍስ ንብሎም ነባቢነት ነባቢት ለባዊት ሕያዊት ዝኾነት ነፍስ ንብላ አዋሂዱ ታበርባ በሸውዓት ባህሪያት ዘሎ ፍጥረት ገይሪ ፈጢርዎ ስለዚህ ታው ካብ እግዚአብሔር ዝተቀበልናያ ነባቢት ሕያዊት ለባዊት ሞት ዘይብላ መስተውዕልት ገይሩ ፈጠራ ነፍስና ወይ ዚያድማ ዘላለማዊት እያ ስለዚህ ነዚ ከምዚ ገይሩ ዝፈጠሮ በዓል ሙሉ ነፃነት ገይሩ ፈጢርዎ እዩ ስለዚህ እቲ ዝጠቅሞን ዘይጠቅሞን ዝፈልጥ ገይሩ በዓል ሙሉ አእምሮ ገይሩ ፈጢርዎ እዩ ስለዚህ ኣብ ኦሪት ዘፍጥረት ምዕራፍ 2 ተፈቅድ 16 ውን ክእዝዞ ከሎ ነቲ አቀዲሙ ዝፈጠሮ አዳም በዓል ሙሉ ነፃነት ገይሩ ከም ዝፈጠሮ ምርጫ ናይ በዓሉ ገይሩ በመሃብ ይፈጢርዎ ስለዚህ ያውን ትእዛዝ ከሎ ሁሉ ዘሎ ኣብ ገነት ዘሎ ክበልዕ ክሰት ጥራይ ከይኮነ ከልምዕ ውን ሓዊሱ በሓፈሹ እግዚአብሔር ንዝፈጠሮ ፍጥረት ኩሉ በዓል ሙሉ ሓላፍነት ናይ ጸጋ አምላኽ ገይሩ ምስፈጠሮ ሙሉ ሓላፍነት ምስሃቦ ድማ አመንጉን አመንጉ እግዚአብሔርን አመንጉ አዳምን ኪዳን ኮይኑ ክጸንዕ ዝግብኦ ትእዛዝ ከም ዝሃቦ ኢና ንርኢ ስለዚህ እዚ ሁሉ ዝናትካ እዩ በዚህ ንበረሉ እዚኣ ግን ከይትነክእ ዝብል ነጊሩ ወይ ስለዚህ ወዲ ሰብ ናይ ዘይምንካ እንተረኺኡ ክመውት ከም ዘለዎ ወይ ድማ ትእዛዝ አምላኽ እንተሓሊፉ ክመውት ከም ዘለዎ ከም ዝመውት ትእዛዝ አምላኽ እንተይ ጣሓሰ እንተነይሩ ደኻ ድማ ሞት ዝበሃል ካብ እግዚአብሔር ምፍላይ ከም ዘይፍለእ ንአዳም አርዲእዎ እዩ አዳም በትሽዑ ጊዜ በዓል ሙሉ አእምሮ ስለ ዝኾነ ክልቲአን ምርጫ ኣብ ቅድሚ ቀሪበን እየን ስለዚህ ያው ኮይንካ ብሰላም ክትነብር ንዓኻ ዘድልየካ ዚ ብሙሉ ይበካ ኣለኹ እንደገና ግን ነገር ግን ናይ ኪዳንና ምልክት ግን ኣብ ማእኸል ገነት ካብ ዘላ ሰናይን ወይ ክፉኡን ጽቡቕን ካብ ትፍልጥ ግን ከይትነኪኻ ምክንያቱ እንድሕር ነኺኻ ያ ሞት ክስዕበካ እዩ ካባይ ክትፍልእ ኢኻ ዝብል ክልቲአን ናይ ምርጫ ቦታ እንተቐሚጠን እኒዋ ሰላም ናይ ምንባር ብህይወት ናይ ምንባር ወይ ከዓ ድማ ካብ ህይወት ወፂኻ ሞት መምራጽ ካብ እግዚአብሔር ምፍላይ ስለዚህ ኣብ ቅድመ አዳም ንአዳም ዝተዋዕቦ ህይወትን ሞትን ኣብ ቅድመ አዳም እግዚአብሔር ንአዳም ነጊሩ ወይ ስለዚህ ኣብዚኣ ምርጫው ተጠቂሙ አዳምን ሔዋንን ምርጫውም እተሰሓተ ዳይኹን እምበር ፈሊጦም ሞዮም ተረዲኦም ሞዮም ተማሂሮም ሞዮም ተነጊርዎም ነይሩ እዩ ስለዚህ ዘይሙዳቅ ዘይምብላዕ ዘይምስሓት ናቶም መብት ናቶም ምርጫ ይኸውን ዝግብኦ ነይሩ ነገር ግን ምርጫውም ተጠቂሞም ካብ ናይ እግዚአብሔር ትእዛዝ ንኸግልግሎም ንዝተዓዘዘ ወይ ድማ ንተመን ኣብ ተመን ዝሓደረ መንፈስ ወይ ድማ ሰይጣን ምኽሪ ብምስማዕ ወዲቖም እዮም ስለዚህ ወዲ ሰብ ብባህሪኡ ነፃነት ኣለዎ እዩ እግዚአብሔር ናይ ነፃነት አምላኽ እዩ ሕዝው ይኹን ሽዑ ይኹን ሎሙ እውን ትኾነ አምላኽና እግዚአብሔር ብግዲ ወጢጡ ወይ ከዓ ብግዲ ይኮነ ዝገዘአና መንገዲ ጽድቅን መንገዲ ኃጢአትን ብቃሉን ብነቢያቱን ድሕሪ ኢልካ ኣብ ሓድሽ ኪዳን ከዓ ደሞ ባዕሉ እግዚአብሔር ቃል ወይ እግዚአብሔር ወልድ ካብ ሰማያት ወሪዱስ ካብ ድንግል ማርያም ተወሊዱስ ኣብ ምድርና ማና ተረኺቡ ከዓ ደማ እንደገና
نتيز نبرنا ناي عدا دبدابينا موتنا سعيرو هيوان غيرو نتموتنا بموتو دمسيس سعيرو እንደገና ናብ ጽድቂ ጎደና መልሱ መንገዱ ሕዝን ተኾነውን ርኢና እዩ ስለዚህ ናይ መወዳእታ ሕዝውን ጎይታናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ተኾነውን ዝኹሉ ህይወትና ጸጉእ መንገዱ አርኢና እዩ በህይወት ናይ ምንባርና በህይወት ንኽነብር ተኾይና እንታይ ክንገብር ከም ዘለና ካብ ህይወት ወፂና ሞት ንመርጥ ተኾይና ድማ እንታይ ከም ዘጋጥመና በሐዲስ ኪዳን ተኾነውን ምርጫ ቀፂሉ እዩ ስለዚህ በዘመን እዚሁ ናብ ሲኦል ዝኸድ ሰብ ብናቱ ምርጫ እዩ ናብ ገነት ናይ ምኽያድ እውን ብናይ ባዕልትና ምርጫ እዩ ንእግዚአብሔር ናይ ምምላኽ ናይ ባዕልትና ምርጫ እዩ ንእግዚአብሔር ገዲፍና ንጣዖትን ንዲያብሎስን ከምልኽየ እንተኢልና ናይ ባዕልትና ምርጫ እዩ ነገር ግን ሓደ ዘይዝንጋዕ አይሞሮና ዝነግረና ዝንገረና ዘሎ ንእግዚአብሔር ምምላኽ ንዘላለም በህይወት ምንባር እዩ ንዲያብሎስን ንጣዖታት ምምላኽ ናይ ዘላለም ኩነኔ ምዃኑ ግን ይንገረናል ስለዚህ በምድራዊ ነገር እንኳን ተሪናዩ አብ ቅድሜና መርዝን ማዓርን ወይ ዝቀትልን ዘይቀትልን ነገር እንደርቃት ይቀርቡልና መርዝ መኻኑና ፈለጥና ማዓር መኻኑና ፈለጥና አብ ቅድሜና ቀሪውና ሃለወ ምርጫና ነቲ ማዓር ተኮይኑ ወይ ድነት ተስሚኹነት ማዓር ነቲ ጥዑነት ዘይጎደእና እንደር ኮይኑ በህይወት ናይ ምንባር መሰልና ዝተሐለወ ነገር ግን መርዝ መኻኑና ፈለጥና አብ ክንድ ነቲ ማዓር ነቲ መርዚ መሪጽና እንተበልዕናዮ ግን እቲ መርዚ መሪዙ ከም ዝቀትለና ንፈልጥ ስለዝኾንና ብናይ ባዕልትና ድልየት ወሲና ሞት መሪጽና ኣለና ማለት እዩ ብነፍሲ ተኮይኑውን ናብ እግዚአብሔር ዘላለማዊ ክብሪ ንኽትኣትወሉ ትኽእል መንገዲ ጽድቅ ርኢኳ እዩ ናብ ሲኦል ትኸደሉ መንገዲ ክሕደት ወይ ከዓ መንገዲ ሲኦልካ ርኢኳ እዩ ስለዚህ ምርጫኻ ናይ ባዕልኻ እዩ ኣብ ቅድሜና ዝተቐመጣ እዚኣተን ክሳብ ወዲ ሰብ ምድሪ ዘሎ እዚኣተን ብየማንን ብጸጋምን ዘለና ደቂ ሰባት መሪጽና ክንጓዓዘን ተዋሂቡና እዩ ስለዚህ ምርጫ ናትና እዩ ወዲ ሰብ ነፃነቱ ብማንም ኮምፕሌን ክገብር ይኽእል ብእግዚአብሔር ከማርር ይኽእልን ብዝኾነ ሰብ እውን ተደፊአየ ኣሰሓይተይ ክብል ኣይኽእልን ኣዳም ብሔዋን ምኽንያት ከምልጥ ኣይከኣለን ሔዋን ብተመን ምኽንያት ታብ መቕጻዕቲ ታም መርገም ከተምልጥ ይካለት ዲያብሎስን በመስሓቱ ናይ ዘላለም ፍርድ ረኺቡ ስለዚህ ሁሉ በባዕሉ ተጠያቅን ተሓታችን እዩ አምላኽ ዝሃበካ አይሙርኻ ንየካ እዩ ክልቲኦም ነገር እግዚአብሔር አምላኽ ይርየና ኣሎ አይሙረና ከዓ ድማ ዘይክሕድ ኩሉ ግዜ ዝነግረና ሐቀኛ ዳኛ እዩ ሰባት ከይፈልጡና ይኽእሉ እዮም ሰባት መንነትና ከይፈልጡ ይኽእሉ እዮም بستفعل منجدين ترى بخفات ترى بسرقي ببعنا بعلاتهم التحساس كفردلنا ويكفردنا يقولوا يوم نجر جن زي الصحات أيمرنا جن من النتنا ينجرنا انتهي جرنا أبكر من حزبة أو كم نبل انتهي جرنا أبكر من زيابير أو كم نبل نسب زي فلتو بحرياتنا تجواراتنا أيمرنا يفلتيو لقول لك أنا أيمرنا فتأرز خونا ذا ساقلنا ذهبنا جزيافير كيفلت سلذي مرجعنا أبزي عالم كسب ذلنا ناي مرجع من قدنا بعلتنا أنا ناهوت ويم نايس إرك من قدي مرجعنا أبيدنا يزول سلذي زتق مكم حزم رزق بالرزق بكلنا زتق منا حزق مرز لنا أبزي عالم زي عندها لنا أنا إذ مرزنا زتق منا أنا كيس جود إننا إلنا مريج أنا نستخلو اللون أيزيا فير كالي نجرنا له نابن لكن بيات موسى أب أوريز داعم عرف أب أوريز داعم عرف ثلاثة عشر عشرة تشعت زقمته قالوا زيون إسرائيل زتوا هذا مريج أيزيا فير إسرائيل زهابهم من مارسيو كلت نجر أبكر من إسرائيل أميت أيزيا فير بتشعيه انتعيد ولا مجزيابير هيوتن موتن برختن مرجمن أبكريم يخم عنبير لكم كم زلخو لومي سماين مدرن مسكر يوم سماين مدرن مسكر غيره لومي أبكريم يخم هيوتن موتن برختن مرجمن أبكريم يخم سماين مدرن مسكر غيره أغرب لكم نخيب لهم من إسرائيل سماين مدرن بخلتيو سماوي عن ملائكة مسكر غيره
ሰማያውያን ቅዱሳን በዓል ኣብ ገነት ዘለው ቅዱሳን ወይ ደግሞ ሰማያውያን መላእክት ምስክር ገይረ ምድራውያን ጻድቃን ምስክር አመንት ምስክር ገይረ ቅድሜኹም ዝነበሩ አበው አርስተ አበው ምስክር ገይረ ብኸም ዘሎ ብጥሪውን ከዓ ደግሞ ሰማይን ምድርን ሰማይን ውን በዓሉ ምስክር ገይረ ሎሚ ንዓኻትኩም እዛ ምርጫ እዛ ዕድል እዚኣ ሂበኩም እንዮ ብህይወትን ሞትን በረኸትን መርገምን እየን ስለዚህ ሓዲአን ምረጽወሎም ብህይወት ክነብር እየን ተይልካ ተህይወት ምረጻ ኣነስ ካብ ህይወት ሞት ይዝሕሸኒ እንተይልካ ንሞት ምረጻ مرجم يزدلين تلك مرجم كا تقبل بركات يزدلين نتحركين كا بركات مرز نهوتن بركاتن دخات مرز ويش نموتن مرجم نخات مرز عدل كا إدكايا بعلها مرز بعلها مرز كاتوا داير يكاب زفكرك زدل خايوي إدكال الكاتر بحاون تدمين إدكاتوا أبحاون تلك بحوتوا ما ينتلك ما يتوا حادئة أقرب كلك معارة وعقستار زي تكم زي حمق مرز خوانا نقرن معارة نقريبا لك الله حاديون أي مبلع نات كان مبتيو يبلك زيابير جن زيابير سلزخوانا فتاوينا سلزخوانا أفكارينان فتارينان سلزخوانا زيابير جن ولا زعدل زيود نسأل هذا النمبر كل جزء እግዚአብሔር ግን ክንመርጾ ዝምንየልና ወይ ደሞ ፈቀደ ዝምንየልና ዝደልየና ኣብ ክንድ ሞት ንህይወት ክንመርጻ ኣብ ክንድ ንመርገም ንበረኸት ክንመርጽ እዩ ዝዘን ህዝብ እግዚአብሔር አበይም ዓለም ዘለኹም አድምጹ ሎሚ ኣብ ቀቅድሜና ዝቀረበ ምርጫ ነው بهيوت دينا خنبر ندل زلنا ويس بموت بمرجم دينا خنبر ندل زلنا ويس ببركات مرجعنا لو من تايو ناي حزب تግራይ مرجعان تايو ناي كهنات تግራይ مرجعان تايو ناي سباكيان ወንጌል مرجعان تايو ناي ሊቃውንት مرجعان تايو ناي መናሴ مرجعان تايو እንታይ مرجعنا بهيوت كنبر بسلام كنبر مس እግዚአብሔር كنبر دينا نمرጽ لنا ويس كعدما موتي موت ማለት ነፍስን ስጋ ምፍላይ ጥራይ ማለት አይኮን موت ክትርጎም ከሎ ካብ እግዚአብሔር ምርሓቅ ማለት ሞት እግዚአብሔር ዘየምልኽ ፍጥረት እንደረሉ بهيوت ስጋ እናሃለው መጽሐፍ ቅዱስ ሞተ ይብሎ ጎይታ ዘዛረብ ከሎ هدقوهم لموتاني كبروا موتاني هو بيزبل نتموتان زمل أزماتكم موتاناتهم كبروا قدفوهم موت نموت ريسا أي قبرني تاي مال الداي موت مالته زي نقرنا زلوا كابك زيابير مفلاي تاب حقي مرحقي كاب قال زيابير مرحقي كاب صدق كاب فتحرتن مرحقي كاب صدقي وانجل مرحقي تاب منقد سناي مرحقي زي موت يبال أدم موت خبال كله እግዚአብሔር يقول أورز فترة أقدم أزقلتكم عرف كل التعسات تشدشته ولا أما بلايك أنتكو أبلس موت تموت تابزا بلس زي عند هرد أفتافري أبلها ناي موت كتموت يا خلو خلو موت سقط رايك وانا بونوسو أدم شو مسبل الشعور جن immediately جن أدم موت يزموت زي انتهي ما أنت عينة موت كاب እግዚአብሔር تفولي ጸጋውታ ገፊፍዩ ፍርሃት ረዓድ አትወዩ ጭንቁ ሂጥወዩ ታብ ገነት ተሰድድዩ እዚ ተዓብይ ሞት ተኸቢድ ሞት እዚ ደድሕሪ መጸድ ድሕሪ አማይት ዓመታት ሞት ስጋ ዝገጠሞ ዋና ሞት ታብ እግዚአብሔር መፍላይ ዋና ሞት ምስጽድቅ ጠጠው ዘይምባል ዋና ሞት ምስሐቅ ጠጠው ዘይምባል ዋና ሞት ታብ እግዚአብሔር መፍላይ ስለዚህ እትሞት ባህል ዘሎንስ ስለዚህ እግዚአብሔር ግን ከሙ ሞት ክንመርጽ ንመርገም ክንመርጽ አይፈቅድም كل ጊዜ እግዚአብሔር ዝብለና ትሕቲለውን በአር ይብለናል በአር ንስኻትኩምን
زرخمن بهوت ما أنت ختنبرو هوت مرزو هوت نسخاتكم من ولدكم من نسخاتكم من زرخم من ما أنت بهوت كتنبرو هوت مرزو حزي هنا نمر زتقمنا نمر صلحي حزي مرزو نبعلتنان نولد دكنان نخل مرصوز قبأن حزي مريج أنا نقرأنا بهيوت ما أنت ختنور بعار نسخاتكم من زرقكم من بهيوت ما أنت ختنور زي هيوت مرصو رسمت مرتنا أنت أيو زت أغمكم حزب مرصو حزبنا حزب تقرأي أنت أي مريجها كم تتنتعو خبرها تملس كاخت عبيك تصدق من قد حق من قد معبالة من قد من قد مع أملاك ديخات دلي ويس دقنا تملس كا نحات يعتقل قالي نايك خوين كاها الترفيق عمريك أغانتاي هذا هو نكذياب خير بنبياتو نخم تزارب بحارياتو خم تزارب لو مو نكذياب خير يزارب كالو أبيم عالم زلخا لو مو نكذياب خير أبي عالم نزلخي ينقرك اللوم هيوت نخت نبري نسخي يخون زرقين نسخا يخون زرقان نحنا يخون زرقنا بهيوت نخن نبر دياب خير نهيوت مرز وايب لنا هيوت مرز وايب لنا بخالي من قدي إسرائيل ذا سقا كم تفلتوا أجنق حزبي أكزيابير إسرائيل بخري ليوي بخر ودي زبولي نجر كن إسرائيل حنققي نير زحنك كزري زحنك قلعة ذلك حنقق قلعة حنقق تقوال ذلاتك حنقق ودي ذلك أمريو كحنقق كله كما يبدأ بحري كم ذلو حنققي نير إسرائيل نابك زيابير يمل بس زيابير يبرز أنه جيرك نجيابير قد في دوم دكنا دمو بعال نابلخ عدمو نابنا أجاننت أمرخوت يخيد زي كبت ننبياتو أيمتشو نعملاخو زي يمتشو ننبياتو زي يمتشو نموسيم كانت مرحيو زي يمتشو تاب مدرك جبسي تبارنت تاموت بحر إرترا خفيل بجيابير حالي زساقرون موسيق ودياون زخادة إسرائيل موسيق من تزب إسرائيل الناس اللي عم نابخي نهالو آرون قبر لنا أمالكته زي هاور كرمينا ويسبوس أرانا موسيق انتاي كم زخونا عين فلتنا أنت آرون كرمينا زخدو أمالختن صلاتنا زسعرولنا زيت قعلنا أمالختن فترلنا يمزولو إسرائيل رسعيوه نحنا أول تمساسار نخونا نخدلنا بزح واجاز خفل لنا خفول لنا نرسام لنا بزح واجا خفيلهم واجاز خفول لنا نايدم واجا نهيوت واجاز خفول لنا رسينا بيزاز خوننا زنقنا يوم نحنا نساتهم نحنا نخنبر نساتهم ميتهم نحنا خبلبنا خننقساقس نساتهم أكلاتهم سينهم نحنا خينو موت أبسلطان من تنصنح بيزانا خوينهم حليفهم أزيز قبرولنا دكنا يخون مرحتا عمارتنا يخون مرحتا زخونو تاجرنا يوم نتعلمهم لنا نرسوهم لنا إسرائيل نموسيه ودياون خادو نعم لا خرصة بحر إرتراز خفل إجزابير قريفو ناي عهيزاب ناي قبس أويان أمالخ تتمنى لو من يبوتاتنا تاريخ ناي يبوتاتنا قدسنا ناي يبوتاتنا نصهنا ناي النبسو وقدس عون السلامة ناي زوم قدسان يبوتاتنا حرق من قدي مسعب عوينا
لممد بيت خريستيان ذي كونه نجر كن جبر ذي كونه لممد كن أتحيخ نبلا لنا تعامل أخذ يفو نجبر حيخ نبلا لنا بعرجي يتينا عالم نجر سلذي موسى لحيلنا تساق حليفو دحرموت موسى نإسرائيل استقبله إياسو إسرائيل جن كفاءات خمايل غزيل حدا يجينا بأملاك حدا يجينا بطاوات النابلة እግዚአብሔር ይመስገን بعالموسيا جن كاب እግዚአብሔር أرحقون نتز بدلهم هزبن تخونون موت يتمنى يلون أي كحدوون أي تلمون زخلو دونغولان زخلو خسرف كله موسيا كحد كله موسيا خطلم كله موسيا نهزوي كحدن إسرائيل يعني مكحيدمو نموسيا تذكروا እግዚአብሔር ንሙሴ ዝወለ ነገር ነረ አንተ ሙሴ ውረድ ተሳብ ግብጽ ዝወጻው ዘወጻኻዩ ህዝብኻ ህዝበይ ዝወለ ዝነበረ እግዚአብሔር ንሙሴ ህዝብኻ ይዞል ህዝብኻ ይርብሸሎ ህዝብኻ ኺድኒ ውረድ ነዚ ህዝብ እዚ ከጥፎየ ንዓኻ ግን ኣብ ካሊ ኣብ ጽቡቕ ህዝብ ክሸሞካ እየ ዝወለ እግዚአብሔር ንሙሴ ሙሴ እንታይ ዝበለ ኦ እግዚአብሔር ናይ አብርሃም ናይ ይስሐቅ ናይ ያዕቆብ አምላክ ግደፍ እዚ ይትግበር ዓለም ክሳኸናዩ أحزاب كتقلد يوم نكاب جبس أو يوم ما خل برخا رفريفوهم من بارينا سمعنا أبراهام النا يساق النا يعقوب أملاخ سمع نعاتهم ذكرهم زهاد كايو خيدان حلو عند هرجعان إسرائيل تطفق وين كان عايب كالي أيد اللي نتافتنا هوت مسحف سر زني لمون من تهزبهم كم زعين الزبالة مسوايت سخفروا بزحاتيه عند هرجعاه هزبنا تابز تفن احنا ندفع زولهم اليوم يوم እግዚአብሔርኩም ዙሪያ ይከለና ስለዚህ ትምርጫ ናትና ኾን ከምዘለዎ ንምርዝ ጋሪ ዛሬ ኢያሱ መخب ለሞነ ኢያሱን ታበለታት ሓደ መዓልት ምስጨነቆ ኢያሱ ኣብ መጽሐፍ ኣብ ኦሪት ኣብ መጽሐፍ ኢያሱ ምዕራፍ 14 ታብ 14 ዘሎም ጠቅላላ ርእይዎ ከምዚ ኢልዎም ነይሩ ኢያሱ ናይ ኢያሱ ምኽሪ ከምዚ ነይሩ እስራኤል ዝሃቦም ሕዚ ከዓ ንእግዚአብሔር ፍርሕዎ ይብሎም ኣሎ አንታ እስራኤል ግደፍ አንታ ንእግዚአብሔር ፍርሕዎ በፍጹምነትን በቅኑዕ ልቡናን አምልኽዎ በፍጹምነትን በቅኑዕ ልቡናን አምልኽዎ ነቶም ኣብ ሰገር ሩባን ኣብ ግብፅን አቦታትኩም ንዘምልኽዎም ዝነበሩ አማልኽቲ አውጽዎም ንእግዚአብሔር አምልኹ አቦታትኩም ብምስሓቶም ስሒቶም አማዕደሩዋ ናቶም ናይ አማልኽቲ ጣዖታት የምልኹ ነይሮም አቦታትኩም አያታትኩም ጋዕዝዮም ነይሮም አጋይ አያታትኩም ንእግዚአብሔር ሕዚኖሞ እዮም ጣዖታት ብምምላኽ ስለዚህ ቶም ታቦታትኩም ዘእትኹምዎም አማልኽቲ ዝኾኑኩም ዚኣቶም ግዕዚና አውጽዎም ንእግዚአብሔር አምልኹ ሎም እግዚአብሔር ይናገራልና ኣሎ በስተፈላለየ መንገዲ ኣብ ህዝብና ልምዲ ዝገበርናዮም ጸገም ኮይኖምና ዝኔው ክሕደት ስስዕነት ጥልመት ፈታው ርእስነት ኣነ በይነይ ንንበር ባህላይነት ግዕዚና ጉቦ ሙስና ከምዚኦም ዝበሉ ንህዝቢ ዘጽርጽሩ ዘለው ዞም ከምዚኦም ዝበሉ ጣዖታት እዮም ጣዖት ማለት የግድ ጣዖት ማለት አይኮንም እሱት ናይ ሩባ ሰገር ዝነበሩ አማልኽቲ እዮም ሎም ድማ ንሕና ንእግዚአብሔር ነምልኸለና በክርስቶስ ነአምነለና እናበልና ጣዖታት ብጣዖታት ቁጽሩ ዝኽሉ ስንፍትሕ መሃብ ዓርስኻ ጨቋነ ምዃን ገፋዓ ምዃን ንህዝብኻ መከራ ወዲቁና ሃለወ ንስኻ ፈታው ርእስን ፈታው ሓረግን ፈራው ዓልየትን እንዳኾንካ ምኽያድ እዚ ጣዖት እዩ እዚ የርሕቆ
እግዚአብሔር ፍትሕን ርትዕን ጽድቅን ይዝፈቱ ንግፉዓት ምን ትግፉዓት መበለታት ኸይሳቀያ ጠበቃ መበለታት ጠበቃ ወአቦታት ደታት ዘይብሎም ጠበቆም እግዚአብሔር ስለዚህ መበለትን ድኻን ተማጎት ንግፉዓን ተማጎተሎም ነቶም ዝጭቆን ዘሎ ተማጎተሎም ነቶም ፍትሕ ሰአኑ ተማጎተሎም ምንት በሃማት ምዝራብ ምሰአኑ ተማጎተሎም ፍትሕ ሲኖም ምዝንከራተቱ ተማጎተሎም አንጻር ነዞም ዝጭቆንም ዘሎ ተሳሎም ይዝ መጽሐፍ ቅዱስና እግዚአብሔር ቃል እዚያ ያዝነግረና ይብሎሞሎ ኢያሱ ስለዚህ ታይብለ ንእግዚአብሔር አምላክ ክፉ መሲሉ ንእግዚአብሔር መምላኽ ክፉ መሲሉ እንተ ተራእይኩም ግና ንመን ከምተምልኹ ነቶም አቦታትኩም አብሰገር ሩባ ዘምልኹዎም ዝነበሩ አማልኽቲ ወይ ናይቶም ንስኻትኩም ኣብ ምድሮም ትነብሩ ዘለኹም አማልኽቲ አሞራውያን እንተ ኮይኑ ሎም ምረፁ ርእስና እንታይ እዩ ዝጠቕመና ሕዝን ምረፅ ንእግዚአብሔር መምላኽ የለና እንትውልድ ድሕርኮይንኩም በመንገድ ሐቅም ይያደ የለና እንትውልድ ድሕርኮይንኩም ባር ምርጫኹም ሕያቅ ምጥዋ ህዝብና ህዝብ ትግራይ ይሁን ምርጫው ሎም ይኻምጣጣ በበኻ ትከትደል ምርጫኻ እንታይ ከም ህዝብ ትግራይ ይኹን ከም ቤተ ክርስቲያን ትግራይ ከመይት ምርጫና ኾን ዘሎ ከመቦታትና ከም ሐዋርያት ዲና හන්ቆውን ዘለና ከመቦታትና ከም ተለውተ ሐዋርያት ከም ሊቃውንት ዲና መኾን ዘለና ወይስ ከመይና හන්ቆን እንደል ከምን ጦንስ ወመቃርስ ከም ተም ቅዱሳን ቦታትና ዲና හන්ቀር ዘለና ወይስ ከመይና හන්ቆን እንደል ዘለና ምእመናን ክርስቲያንስ ከም በዓል መን ኮንትኮን ይኹም ትደልዩ ዘለኹም መናእሰይስ ከም በዓል መን ኮንትኮን ይኹም ትደልዩ ዘለኹም ከም በዓል መን ከም ቶም መናእሰያት ክርስቶሳውያን ዲኹም ክትኮኑ ትደልዩ ደቂ አንስትዮ ደቀይ ከመይ ክትኮና ክትደልያ አቦታተይ ምእመናን ከመይ ክትኮኑ ይኹም ትደልዩ ካህናት ከመይ ክትኮኑ ይኹም ትደልዩ አይና ክንክተልና ምርጫኹም እንታይ ምርጫና እንታይ ሕዝብ ምረፁ ምርጫና አብቅድመ ኢያሱ ሕዝብ ምረፁ نحنا زي يدلنا نحنا طاوتات يوم زدلنا أنت لكم كيلنا طاوتاتكم يقولون الله عين ناس نجابير نتقوي ويتا سراويت نحنا نختتركم دوما جحابيرنا نملخ يقولون الله حزي مرسو مسبله أنا بيتين جنا نجابير كنا ملخنا أنا بيتين أنا بيت سبعين جن خالي مرجعبلنا مرجعنا نجابير مملخي نسخاتكم نزلهم مرزوا نسخاتكم نتمنجد دقيقة مرزوا نسخاتكم نتمنجد حاتياتكم مرزوا نسخاتكم نتقف مرزوا نسخاتكم نتقب مرزوا نسخاتكم نتتقوروا قبروا أنا بيتين جن أنا بيت سبعين جن نجابير أنا ملا مخيات نجابير نفتح ملاخي نايسر كام ملاخي نايسر نجابير نيقفانا ملاخي مرزوا يبر سلذي لم تاينا زيت أغمكم حزي زيت أغمنا نمرز الله ساعات لا تطويلنا أنا يحشنا له نزيت أغمنا كنمرز يقبلنا أتيك أنا أين عملاخو وريز هنا نبيون استزاروا نجر الله إلياس استوى نبي استزاروا نجر الله إلياس هو يغربوي إلياس لما ناب كل تهزبي قريبو كساع معزة يخم بخل تحسب التحنكسو سكما عايزينو تحنكسو بكليون جاياتكم أنت هذا كساع معزة حنكاس لبي زلك إيقوا حنكاس التحساس فيسكات نبر كسامة هذا حدا جزية ناي لخوا خويتو تبعال الله من قعديها لخوا خويتو تبعال نقر الله كلت بقص الله كنفلني لا تبرر
كالي مسيلا خادم مال خواخويتو انجوا مسيلا دمو افت تنبرلا ابينا هذا الخا حد يحز مرجع استغاقل كل تحساب اسكاي تخيد منقد صدقن منقد حطياتين كتدابلو ما يدخلن معلتن ليتن على حدا مصيغه تحقمرو ما يدخلن غعزو صلماتن غعزو برهانن حدا خوخونه يخلن مرجعها ببرهان ممللاس دي ويس بناي صلمات ممللاس بخفات ديغا تكتل زلغا ويس بصدق منقد ديغا نا املاك تكون ديغا تدل زلغا ويس دما ناي شيطان مخاني اي نكسام عاديغا بخلت منقدي بخلت حساب او كلت حساب بخلتين حسابك تقاقل لها تحنكس لها لومي حنكست تحساسبا يدلينا حنكست تحساسبا قتيل واين حزبنا نصر على ما ينبركا نصر راي ينبركا مصحف قدوس ناي صدق منقد نصير وي بحدث كيدان ناي صدق منقدنا منقد هيوتنا منقد صدقنا تنصيري دستنشنان وصحلونا بجنتي منقد بدحنا ونفلطيو بعطرا يتخدم بركلتي انا دافلكا بمنقد سيول منقد جنة الحبركا يتخدم نصر فلط اب عالم كنبر كلها ور كما سلازي زبي لومي مرصول ساعات مرጫና ታዩ አይ ደባሌና ንخيد حاوشنا ንخيد حزب ትግራይ بقلاو هيوتك يكون كم حزب كم محبرسب يكون كم امان كم بيت امنت يكون نصر راي نصر علامه نصر كنبرك الله منقدخا تمرصلو حدا እግዚአብሔር ተመለኸ እንደሆነ ካና እግዚአብሔር ስራ ሐሰር حدا فلاسين دحر منكش براين بعلامه ياتيو تاي تاريخو ابوتاتنا صحيفهم لنا حدا قشيز ياخشكم كله منتاي كم زحزا منتاي كم تقبلا تا خينت كليريا مصحف قدس مكرا قبل الله خواسي اللايك امون غواسا كون اللاي امون غواسا كون اللامبر اسم غواسا كون يكون يوحنس وانجيل مراف 10 5 تقص من تعباغيعو من تتمغواسا املاخ زحابو بيزاز كون كيغفعو كيچقونو ጨቆንትር ረገዝትን ከይበልዕዎም ከየሳቂዎም አምባሳደር ጎይታ ኮይኖም ፈታሕቲ እዚያታ خنت ተታይዛ አለበለዚያ ጎይታ ምረ ይፍቱ እንዳበለ እዚያ እንዳኸደ ገዛን ገዛ ጥራይ እንዳኸደ አልኩም ደርኩም እንዳበለ خربرላ ይኮነ መከራ ከቀበለላ ሐቅ ከምስክረላ አማጽያን ከመጽኸለው ከሐዲያን ከመጽኸለው መናፍቃን ከመጽኸለው بتبعث كمغوتلا يتقبلوا بيزا كون كموتلا يتقبلوا كدرادر لا يكونن كشلم لا يكونن كفت من لا يكونن تمنوكسيون كموتلا اتباباسون تباباس كموتلا بيزا كوني كنغس يكونن كخبر يكونن امدر حساب زلو زرليو ነገር ሁሉ خمزلو ሆይኑ ቅዱስ ጳውሎስ እኮ ጢሞቴዎስ ወዱ እኮ ተዛይው ወለው ናዕለት ምግብናና ዓመት ክዳና እንደርኸና ያክለና ካህናትና ግን ሊቃውንትናን ካህናትናን ግን ሙርጻት ኮነ ይግባብ ካህን ግን ኣብ ዓለም ዘሎ ስለዝኾነ ዝምርዖ ተመርዖ ዝወለደ ዝዓብ ወለድ ዝፋረዩ ካህን ግን ብእውቀቱን ብኹሉስ ዝተማለው ሃፍቲ نفسبو نسحبو خوين خصل زلو وانت خانيو بتلوم رسيلنا نحنا ناي كل بوتات داينا نمبر فلسطين كل بوتات نمبر كم قشو ونسي بزي ادم حال ነገር ሽግር ከይተመጸኒ ይቅርታ ይገበረ ለዋ فلسطين خناي كل بوتات مخرت ጸለይት ዳይና نمبر ናይ ግልና አይና ንሕዞም ናይ ነፍሳቦ የለን ናይ ኩሎም ግን ደቅናዮ اتكاهن جن وانا عون سلامة بصوا عون سلامة كساتي برهان نخدر جوا يخلو زيو زحزلزي كأش بالزمن زيو بكل مداي بوقتم السلطنة زبال سجى بوقته بهفتون صب صرويق عب صبو جزاء صبو دمز
زلوا مستم دكتوراتنا مستم سبحافتي زودادر خقصصهم زخل على بلزيا قشلنا هيونا ايوز بالله سته زيبلو ما يزدرارو قشي نسحبو خوين كاختري خلغا نهافتام كقصص ايخلن نتموريا زبل كقصص ايخلن نتهافتام كقصص ايخلن تاي قودا سيبن دخون يكون مطمطم يبن دخون داولق نعو حشكر هافتام حشكر كوينو تساقي كويز نبر سلازي كاهناتنا ግን ሀብታማት ኮነለው ካህናትና በኢኮኖሚ ኻብ የለው ካህናትና ንመምና ንድኻታት ወንጌለም ሂሮም እንደገና ዳቦን ክስግዛ ጓለይሎም ዝሁ ኮነለው መጽወት ኮነለው ሰባኪያን ወንጌል አብ ዓለም ዘለው እዚያቶም ከምዚ ኮነለውም አቦታትና ፈለስት ግን ولود سلازخونو زليوم كله محبراو نروم قدام تخوينم بمحبراو نرو أبقصر أبيات كسيانان تخوينم بمحبر بزلوو أبوتات كم تخمانان تخوينم بمحبراو نرو تنبر وانا كنزي حزوون بزيكون خاي ترقم وحادرة تمرت أنا مصحف يزار الله سلازي تايد إلياس تايبله بخلت تلبي أي تنبر بخلت تحسب كسام عزيخات تنبر قشن دوين كا قشخون فلاس دوين كا فلاسخون ابون دوين كا ابون على بلزي افتينو فينا كل تايد كتطلو قتلك خون ترخب حساب كا اقنع بارتو تنكريت نا እግዚአብሔር ቃል ምርጫና ለሚ አይናን ምርዘል አየልን ተልካና ባልኻ ጉዳይ እግዚአብሔር ግን ምርጫ ሀፍለጥ ይዘል ስለዚህ ምስበለ እግዚአብሔር እንተ ሆይኑ አምላኽ ددحريو سعوي والإلياس እግዚአብሔር ድሕር ኮይና አምላኽ ልኩና አብልኩም ደድሕርዩ ሰዓቡ በዓል እንተዳ ኮይኑ አምላኽ ከዓ ንዑ ንበዓል ሰዓቡ በዓል ዝበሃል ዘሎ ነቲ ሰይጣን ነቲ ጣዖት እዩ ስለዚህ እግዚአብሔር አምላኽ ይደልካል እግዚአብሔር ሰዓቦ አነ እግዚአብሔር ይል በዓል የንተልካ ኺና በዓልካ አለበለዚያ ግን እኩልትዮ ይተሃማም አይቶ እኩልትዮ ይትቶ هذا جزء እግዚአብሔር هذا جزء بعليه يتبل لا تنهزم شجر الرسيب نكون كوبية خريستيان كتر بيت طاوت بيت تنقالي تماله جزء صومنا ما يجلس صومنا بتنقام اندازار اندازار نفل اندا قلمله هذه هز እግዚአብሔር يعمل خير كان حركين كان እግዚአብሔር فقد كيد انا እግዚአብሔር يلي انت الكلام ما منقد خمريج انا بالخايم እግዚአብሔር وزي داخا يوقاي فتيخار عنبر بالغا تاميتاز كاتا منقد صدقي إلياس ግን ክልተ ልብ ግን ይተሐዝ ክልተ ልብ ይተሐዝ ካህን ተኾንካ ካህን ኩን ዲያቆን ተኾንካ ዲያቆን ኩን ሰባኪ ወንጌል ተኾንካ ሰባኪ ወንጌል ኩን ምእመን ክርስቲያን ተኾንካ ክርስቲያን ኩን መንፈቅ ይድልካ በዓል ሓዳር ሓንቲ በሓንቲ ፀኒኻ ትነብር ጠብለቕለቆ ይትበል بعلت بيتك بحضارة خير عاجري فكا فوقك تقول عايجبك من فوق يدلك هفت سلزلك سلطان سلزلك مين أنا ور عم بتكم حلو أبيناهم ذلوا كريستيان أرثوذكسي أنت لك أتونا بيت كريستيان كقرب سجد قال بلزيا نعقرب نعسكر كان عندي من يا كان زبلك عسنان كا كساب زرقف أي انتخا نبعت كساب مرايز عبيكا قلبتكا عقم حساب سندي خاخت تصبه او زمان قلتو عن تبلكاس من ادمها تقصر سلازي حي مرات صباح كريستيانيه زين دالكاي تدبر اتونا مسرع كريستيان مؤمن كن انت من سوون كريستيانيه تلكا ارثوذكساوي كريستيانيه تلكا من سناي بوتات كان ايزم قدمت من اسيات تاريخ اتونا بيت كريستيانك نكون تسيقا زمرر في الكاد وحنا ساعات كعدم ما يشفر عبيت تخد الله يكونه بيت خرسيان كتمسخ اللغة بقى ناي مزمران كده أنت غادي الكاد وحنا بيشت كعدم مفقود يشفر تخد الله يكونه وسن كلتا البيز كلتا قررنا لأن الكاب كلتا قوم يوز أو كلتا قوم كتوز يتخلى حنتي خاتوز لك وسن إلى أسبق حد يحاز نعو صعب بولم ميرن أب قدام هنا قست عصر شو منته أسرعنا حدنيو تروى تغزر بالتي ويتنان مرحالين عن يسوع كريستوس ونزل قرنا أبي قال له كبر مسكانا نوع يقول نتبيزاز خوننا
نتأملخنا نتمدحنا خبر مسكنا يبصح يومن سونا قرنايو أحد قبر أيك لتكني ولا خلي عجاز هذا عقل قالي نخلت تقويشوت كزاي خلن انت يلود نتحدى خسأل نتحدى كفكريو ويكعا نتحدى كخبر نتحدى كنعقيو مبعر نجزي عبشرن نجنزبن كتجزو عاي تقولون يقوم حري حز لبنا بقى أحد قبر يجيك لتكاني ولا كلي عجاز أبتمسا سالي ساعات أبتمسا سالي بوتا وينكا نخلت تقويتك تجزا يدخل نحاد قويتي أخذ تجزا على بلزيا بمن ما يخون الكان نسخاتكم ونم نجنزبن نجزي عبيرك تجزا يدخل جنزب يدل المالت كي مسلك جنزبن عخاز جزاك كخي كونس نسخا منسكايو تسرحوا لسرحيو شجر زغن ضلوا جنزبن عخان تتقاس أصيركوا جنزب كان ليت دكاس انت سيرك حديرو كندل خندي وجه خندي قبل كان ليت كفر كات حدر تكون كان السخام ويت كاخا مسك يابير يلخا جنزب كاني اغلغلوت يزول زلو نسخا تقواصاصورن بر جنزب كين عخنت تقواصاصيركو يلخن ስለዚህ ሎሜን احنا عبين مرጫና አንተ አዩ ንገንዘብ ዲ ምርጫና ወይስ ንግዚአብሔር ገንዘብ ማድል ይለኩምኩ ወልክ ካብ አብርሃም ዘዓበየ ሃፍታም የለን ካብ ኢዮብ ዝበለጸ ሃፍታም ሃፍትና እግዚአብሔር ሃፍታም አንክኮውን ታጅና ግን ሃፍትና ናዓና ዝገዝት ይኮን ሃፍትና ናይ እግዚአብሔር ንግዚአብሔር ህዝብ ነው ሁለት ኮይና ይግበናይ ስለዚህ ገንዘብ ተሐደር ገንዘብ ለም ፍላይ ለሚ አቡነ ዲን ቀቲሉ ገንዘብ ይወስዳሉ አረጊ ተቡ ገናና አለው አረጊ ተዲዩ ገናና አለው ማዓዘያት ሞት ተረሊ በመርዝ ተረሊ በገለቃታት ይሉ ገንዘብ ንخبل ወለድ ዝቀትል ወለድ አይመጽሉ ወለድን ተይቀረየ ንገንዘብ ኩሉ ደቀም ዝሓድም ወልዮም እዮም ደጋጊ መዛር ወለኹ ገንዘብ እዚ ገንዘብ እዚ ሓደገኛ ሞት ከምዝና ገበርካስ እግዚአብሔር ከመልኽየልካ ኣብ ቤተ እግዚአብሔር ምርአይካ ኾንቱ ተመልኸ ይኮን ካዘለኸ ሓዲ አሐዝ ጎይታ ዝበለውን እሲ ደምን ወደፊት በሰፊሑን ከደይና ቅዱስ ጳውሎስ ወን ኣብ ጸሐፈው ነገር ኣብ ቅዱስ ጳውሎስ ወለውን አለናዩ ፍቅር ገንዘብ ይብለና ቅዱስ ጳውሎስ ዛሐይዘልኩም ማቴዎስ ጸሐፈው ወንጌላዊ ጸሐፈና ምዕራፍ 6 ታፈደ 14 ዘለዩ ወንጌላዊ ሉቃስ ወን ምዕራፍ 16 13 ይሉ ወለዩ ቅዱስ ጳውሎስ ወን ጢሞቴዎስ ወዱ ፍቅር ገንዘብ ናይ ኩሉ خفዓት ሱርዩ ፍቅር ገንዘብ ለምን ቤተ ክርስቲያን ናጥፊው ዋዝኒ ፍቅር ገንዘብ ብዙሓት ላይ ጳውሎስ መልእክት ተመልከቱ ሱርዩ ፍቅር ገንዘብ ናይ ኩሉ خفዓት ሱርዩ ናይ ኩሉ خفዓት ሱርዩ ገሊዮም ይብለናል እሞ ገሊዮም ብሰንክ ህርፋን ገንዘብ ካብ መንገዲ እታ እምነት ወጽዮም እዮም ገሊኦም ብሰንክ ህርፋን ገንዘብ ካብ መንገዲ እታ እምነት ወጽዮም እዮም ሎመበለና ኣብ መንገዲ እምነት ደለና ኣብ መንገዲ ጽድቅ ደለና ብዙሓት ገንዘብ ብምፍታውና ይወደቅና نجنزب نعقنا موت أنا بهذا عالم وعالم موت بهذا يبل أنا بعالم زنداز موت كوي عالم ونباي زندا موت تياز ولا كنا يجيبك ولا يو جنزب نتقاملون من كسر قصيرة ده أمبر جنزب كجزء نجنزب لنا حتياتين سر نجنزب لنا بس إحنا قلنا جنزب كجزءنا أي خلنا يقول ما نبعلتم بزح سقايم سو من قدمناتهم دربيهم እንደገና አብለ ንባዓልቶም ብዙሕ ስቃይ ያምጹ ገንዘብ ሓደገኛይ ስቃዩ ድቃሰይ ይህብን ሰላመይ ይህብን አምጺ ብለና ጢሞቴዎስ ቅዱስ ጳውሎስ ንወዱ ጢሞቴዎስ ኣብ ዝመኸሮ ምዕራፍ ቀዳማይ ጢሞቴዎስ 6
10 ዘሎዩ ስለዚህ ኣብዚ ዋና ዝነገረና ዘሎ ኣብዚ ወንድሕሪ ኢልካ ዘለኒ ይኣኽለኒ ንዝብል ግና ዘለኒ ይኣኽለኒ ንዝብል ግና ንእግዚአብሔር አምላኽ ብዙሕ ረባሕ ኣለዎ ብዙሕ ንእግዚአብሔር አምላኽ ብዙሕ ረባሕ ኣለዎ እንታይ ዝብል ዘለኒ ይኣኽለኒ ናብዚ ዓለም እዚኡ ዘምፀናዮ የብልናን ታበዲኻ ማሕፀን ክትወፅእ ከለኺ ካብዚ ዓለም እዚኣ ጥራይ ዝባንኪ ተወሊድኪ ጥራይ ዝዋና ተወሊድና ናብዚ ዓለም እዚ ዘምፀናዮ ነገር የለን ካብዚ ዓለም እዚ እውን ክንወስዶ እንኽእል ከቶ የለን እሞ ቀለብን ክዳንን ዓመት ቀለብን ክዳንን እንተረኺብና ይኣኽለናዮ ናብዚ ዓለም ጎቲትካ ዘምፀኻዮ ነገር የለን ታብዚ ዓለም ሒዝካ ንመቃብር ትኸድ ነገር የለን አንተ ሎሚ ብስስዕነት አንተ ሎሚ ብጉቦ ይኹን ብገለመለ ብዘይመጠን ገንዘብ ከኣኪብካ ዝኒኻ ለማዓንቲ እግዚአብሔር ተፀዊዕኳ መልአከ ሞት መፂን ተወሲዱና ዝኩሉ ዝኣከብናዮ ገንዘብና መን ክበልዕ ይመስለካ ያዕቆብ ከም ዝበሎ ንቅድሚት ሓዊ ዝኾነና ጥፋት ዝኾነና ሞት ዝኾነና ስቃይ ዝኾነና ካሊእ ዝኾነ ስለዚ ሒዝናዮ ሎሚ ዓሻሽ ኮይና ሎሚ ሰብ ክመውት ከሎ ቀደም ወለድና ለባማት ነይሮም ሰብ ክመውት ከሎ تا سلست أمتن سنزرن أبو جدي جمد اللوا تا أنت وسخة سليريا بعت تغليلنا بحنت عنجت وي بخلت عنجت وي بعرات تجبنا أمريت كم تعمل أخذ بالنا أنا أتنيرنا تحصلتنا خالي الله كلنا قدفنا ينينا زعكب كيو وركخي زعكب كيو على ماسك زعكب كيو خداو انتخي زعكب كايو هفتخا زعكب كايو نجر እግዚአብሔር ለሙሸት ተጸውዕኳ አመረኒ ማለባ ይዞላ በቃ ንስኻ ግን ጥራይ ዝባንካ አኻትከድ እቲ ስጋ ኻና አፈርና ሐመድ ካትዩ ታነብስኻ ጥራይ ናው አኽትከድ ፍለጥ ተባለ አይፈልጣላ ዚያያ ስለዚህ ነዚያ መድኃኒት አንተ አይብለና ዘሎ ስለዚህ ነዚያ መድኃኒት ምረጽ ሐይ ናፍሲዮል ከደለ ለጋምራጽ ገንዘብ አግበስብሶ ግን ሲዮል ከተወካይ እቶም ከህፍቱሙ ዝደልዩ ግና ብዝጠፍን ብዝማስንን ብዝባላሾን ንሰውነቶም ብዘጥልቅን ብዘስንፍን ብዝጎድእን አመጻወዲያ ትምኒት ፈተናን ይወድቁ ቀዳማይ ጢሞቴዎስ ምዕራፍ 6:6-10 እግዚአብሔር ቤተሰብ እንታይ ዝብዘሎ ርስና እንታይ እዩ ዝጠቅመና ሐዝን ምረጽ አይና ይዝሕሸን ህዝብ ትግራይ ሊቃውንት ትግራይ ካህናት ትግራይ ሰባኪያን ትግራይ መመናት ህዝብ ትግራይ ኩልና ምጫና እንታይ ከመ ቦታትና በእግዚአብሔር መንገድ እንከተል ወይስ ነፃነት የለና ወይስ ባርነት ታይዘለና ምርጫኩም ታዩ ኢያሱም ዝበሎ አነን ቤተይን ንእግዚአብሔርና ንምልኸም ዝበሎ አባ ሰላማ ምርጫ ካንታ አይንተልኩምኒ ምርጫይ ግልጽ ምርጫይ ሐቅርተን አስፊና በሰላም ህዝብና እናጓሰና በፍቅሪ ተአሳሲርና استحابه استقبره مخليتنا أوصينا تاريخنا عقبنا نبغيابير كبر خنمصح كلنا بمنقد صدقي نقعس انكاب نغنزب نغيابير نمرز انكاب نخفات ندغنت نسناي نمرز زبل ملخت ايو እግዚአብሔር ይባርኩም እግዚአብሔር ይቀድስኩም ሁሉም በጸሎት በርቱ حاجزنا ዘሎ ነገር ኩሉ በኃይል አምላክ ከምስተኻኸል በዓለም ሙሉ ተስፋዬ አብዚ ጽናሐና እግዚአብሔር ይባርክ እግዚአብሔር ይቀድስ ድምጽ ህዝቢ ድምጽ ትግራይ ድምጽ እምነት ፍኖተ ብርሃን ድምጽ ህዝቢ ድምጽ ትግራይ ድምጽ